کي مبارڪي ڏيڻ ويا هئا. گمراهه هتي ڪهڙا آهن؟ توهان آهي آدرش هاء اسڪول جا استاد آهيو؟ ها سر مان راشدي سيد آهيان. جي جي ڪنهن جو پٽ آهيو؟ محمد ارشد ڇا ڪو اشو آهي؟ هي اسڪول آهي يا هتڙي توهان هتي جوا ٿا کيڏو اسڪول ۾ ويٺا؟ جوا ٿا کيڏون. هي ڇا لڳي پئي آهي؟ هي ڀر ڀر سڀني جو ڀر. بيهو بيهو نه ڇو سائين بيهو. سيد آ پير وٺ آيو. هي اسڪول آهي هاء اسڪول آدرش آهي جنهن ۾ جوا پيا کيڏن. هي آدرش هاء اسڪول آهي استاد آهن ئي ڪونه هيڊ ماستر آهي ئي ڪونه. ٽائيم گهڻو ٿيو ٽائيم ڏس ٽائيم گهڻو ٿيو ابرار ٽائيم ڏس. ٽائيم ٿيو آهي 12 وڄي 48 منٽ. 12 وڄي 48 منٽن تي آفيسون خاليون آهن هوڏي جوا ٿا کيڏن هڪڙي ڪمري ۾ ڪل. هي عادل شاهه جي اسڪول آهي. تون ڪير آ؟ هي عادل شاهه جو اسڪول آهي نه هيڊ ماستر آ 12 ٿيو آ آهن ئي ڪونه خبر ناهي ڪاٿي آهن. هي ڪلاس آ جنهن ۾ استاد آهن ئي ڪونه ٺيڪ آ هي شاگرد ويٺا آهن 4 5. هي عادل شاهه جو اسڪول آ هيڊ ماستر جي پڇا ڪئي آ چوندا صدر جي ڀٽي ويو آ چانهه پيئڻ هوٽل تي. هي عادل شاهه اسڪول آ هن جنهن جيڪو لڳل آ بورڊ ان تي نالو ئي ڪونهي.